نعرۂ تکبیر۔ مارکا، اے جشن دی رات ہے، اے جشن مناوݨ آئے ٻیٹھے ہو، تہاݙے چہرے کھلے کھلے ہووݨے چاہیدن، کیونکہ سوہݨے دا جشن منیندے پئے ہو۔ الحمدللہ، اللہ پاک نے ساکوں ولا ایں سال اپݨے محبوب دا ذکر کرݨ دی توفیق ݙتی ہے۔ اساں سارے ایں محفل دے وچ آئے ہیں۔ اے 21واں الحمدللہ سالانہ جلسہ اساں اڄ منیندے پئے ہیں۔ لیکن ہر کہیں دی اپݨی قسمت، کوئی آ کے اپݨیاں مراداں حاصل کریندا پئے، جیڑھا نہیں آیا، اللہ پاک اوندے تے راضی تھیوے۔ انشاءاللہ او اڳلے سال ضرور آسن۔ اساں کانڈھے ݙتی رہسوں، جیندی قسمت وچ ہوسی او آسی۔ تے میں گزارش کریساں اپݨا شیخ صاحب ہوݨی کولوں، محفل دے اختتام دے اتے جنہیں خفیہ یا اعلانیہ ایں ذکر دی خاطر جتنی جتنی امداد کیتی ہے، انہیں دے واسطے دعا ضرور فرمیسن۔ انہیں دیاں اللہ تعالیٰ نیک حاجات پورا کرے اور اپݨے حبیب دا صدقہ انہیں تے راضی ہووے، انہیں دیاں جھولیاں آباد کرے۔ تاں سارے بھراویں کوں اے جشن مبارک ہووے۔ ہک تھوڑی جی میں وی اپݨی ایندے وچ برکت واسطے رلا چھوڑاں۔ دنیا کے سب یزید اسی غم میں مر گئے۔ دنیا کے سب یزید اسی غم میں مر گئے، سر مل گیا حسین کا، بیعت نہیں ملی۔ اصحاب نبی دے وی سوہݨے ہن۔ شیخ صاحب، اصحاب نبی وی سوہݨے ہن، پر حیدر کرار دی کیا بات ہے۔ معراج تے خالق خود فرمائے، تیݙے دلدار دی کیا بات ہے۔ خم غدیر تے جو رتبہ ڈھئے، اوں ولیاں دے سردار دی کیا بات ہے۔ جیکوں پاک رسول نے ویر بݨائے، اوندے شان وقار دی کیا بات ہے۔ عباس جیڑھا ہر میدان دا فاتح ہے، او سلطان نبی دی جان وی ہے۔ عباس جیڑھا ہر میدان دا فاتح ہے، او سلطان نبی دی جان وی ہے۔ اوندی ذات اتے رب راضی ہے، او ہر مومن دا ایمان وی ہے۔ میں زیادہ دیر نمی جو کریندا، لیکن میں دعوت ݙیندا، سارے مہمان آئے، قاری ثناء اللہ صاحب، اگر او اتھائیں موجود ہن تاں آون، اپݨی حاضری ݙیون دوبارہ، اوندے بعد شیخ صاحب کوں ݙیسوں۔ درود پاک پڑھ کے وقت۔